السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. فمنهم من آمن به ومنهم من صد عنه وكفى بجهنم سعيرا. إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بیل ءُ براہندگاں، بلوچ راج ءِ سنگین ءُ شہنازیں مات ءُ گہار۔ اللہ ءِ کلام رہشون ءُ رہبلد انت، منزل انت ءُ تاوران ءُ شہدگ انت، شپ چراگ انت۔ است آ راج ءُ قوماں کہ اللہ ءِ کلام نہ زرتا، آیاں پہ نازانتی نہ زرتا، اگرچہ رد کپتگاں، بلے زانتگش کہ ما چے کنگا ایں ءُ زانتگش کہ مئے اے کارپدے ءُ انجام ءُ آکبت چے۔ بلے دا فرمان کہ فمنهم من آمن به، یک لٹ ءَ یک لٹ تمام یہودا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ کلام ءِ انکار نہ کت۔ فمنهم من آمن به، ہست اتاں یک ءُ دو چندے کہ آیاں ایمان ومنهم من صد عنه، آدگہ ہما اتاں کہ آ مہلوکانی ایمان آرگ ءِ دیما اوشتات۔ ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا۔ تنے اندازہ ہم آیاں پہ چالاکی ءُ ڈڈی گوشت کہ مکہ ءِ مشرک چہ اے مسلماناں پہ عقیدہ ءُ ایمان ءِ جہت ءَ شرتریں راہ ءُ رہبندی سرا۔ ہما کہ بیت اللہ اش چہ بتا پر کت، ہما کہ لات ءُ عزا اش وت مک کرتگ ات، وتش سجدہ کننت ءُ آیانی دیما شکور انت۔ یکے محمد رسول اللہ کہ ابراہیم علیہ السلام ءِ راہ ءُ رہبندانی سرا روگا انت ءُ دنیا ءِ توار بلجنت۔ أهدى من الذين آمنوا سبيلا۔ مکہ ءِ مشرک چہ اہل ایمان ءَ شرتر۔ ومنهم من كفر۔ مکہ ءِ سنتا انچیں ہم ہستن کہ کفر اش گچین کت۔ ومنهم من صد عنه۔ انچیں کہ اسلام ءُ قرآن ءِ دیما اوشتاتنت ءُ مردمانش نشت کہ انگو برو۔ عبداللہ بن سلام کہ آیانی امام ات، سیدنا و ابن سیدنا، وتش گو کہ جندی مئے واجہ ایں، چہ پت ءُ پیرکا آیانی پت ءُ پیرک مئے واجہ بوتگ۔ لیکن کلمہ لا الہ الا اللہ کہ باری آ گوشتے نہ بابا، اے پت ءُ پیرک انچیں وتی بہا کنوک ءُ چہ موقع ءَ فائدہ چست کنوک بوتگ۔ آ اللہ ءِ ولی ءَ اسلام قبول کت۔ اسلام پہ انسانیت ءَ آہتہ، تورات ءِ تہا اے حال ءُ احوال ہست۔ وكفى بجهنم سعيرا۔ وقتے کہ اے حال ایشانی، گڑا جہنم پہ ایشانی سوچگ ءُ بریجگ ءُ پسوچگ ءُ برجگ ءَ بس۔ دگہ سزا یا آیاں چی لوٹ؟ اے چاریں روچ دنیا ءَ چون گوزاں، بلی گوزاں۔ جاگہ اصل ادا نہ، دیمے حساب کتابانی باریکی کہ کفیٰ بجہنم سعیرا۔ گڑا جہنم پہ سوچگ و ماندارگ ءَ اشاں بس۔ اے یک گپ۔ ان الذین کفروا بآیاتنا، ادا کہ منهم من آمن به و منهم من صد، منهم من آمن و منهم من کفر ہم ہستیں قرآن پاک ءِ تہ ءَ۔ یہود بباں، مشرک بباں، یا دگہ چاگردانی مردم بباں، ایمان قبول کنوک ہم ہست، ایمان نزوروک ہم ہست۔ بلے نوں آ کسان کہ ایمان قبول نہ کرت، آیاں کفر زرت۔ ان الذین کفروا من اہل الکتاب، قرآن پاک اہل کتاب اش گوشی ہم، پدا گوشیتش کافر۔ اے کسان کہ کفر راہ زرت، کفروا بآیاتنا، منکر و نمنوک و چیر دیوک بوتنت مئے حکم و آیت و فرمانانی، سوف نصلیہم نارا، ہمے زوتاں ما آیانا برین و سر کنیں جہنم آس۔ کلما نضجت جلودہم، اودا جہنم آس تہا ہر وقتے کہ اشانی اے پوست، اے گورے پوست و اے جسم و جان برجیت و کباب بیت و آپ بیت و زاراپ بیت و خلاص بیت، بدلناہم جلودا غیرہا، بدلناہم جلودا غیرہا۔ اے پوست کہ خلاص بیت، دگہ پوست آیان گورا، یا ہمے پوست دوبارہ شر کنگ بیت، تیار کنگ بیت۔ یکیں کشے تاکہ برجیت و خلاص بیت، آ دگہ کشے پوست برا۔ آ کہ سچگا لگیت و خلاص بیت، اے دگہ گورے برا۔ تو خدا گران ہم نہیں کہ ہر یک برے نوکیں پوستی گورا دے۔ لیکن گپ پوستے کہ انسان را پروردگار مارگے و محسوس کنگے چندی بود و کمال دار۔ یکی چم، بازی کاری کا، یکی گوش انت، یکی پونز انت کہ پہ بوچنگ بازیں چیزی ماری، یکی زبان انت کہ تام چشگ کارا کن۔ دگہ یک بودے ہست کہ آ جسم سر سرکا بگرے تا پادا، پادے لنکک و پادے تریں ناخن انت۔ ایشی کار ہمشی کہ گوں چیزے کہ انسان بدن لگی یا چیزے کہ انسان بدن ہور بی، اے جاگہ فوراً دماغ ءَ، انسان مغز ءَ، مجگ ءَ حال دنت کہ چیزے جسم تہا آ، جسم سرا آ۔ کہ آئی نام حس، یعنی مارگ۔ مارگ ءِ جاگہ انسان ءِ پوست، گندگ ءِ کار ایوک ءَ چم، اشکنگ ءِ کار ایوک ءَ گوش، چشگ ءِ کار ایوک ءَ زبان ءِ دپ ءِ، بو ءِ کار ایوک ءَ پونز ءِ۔ لیکن مارگ ءَ انسان ءِ پوست ءِ زر زر ءَ ہور ہمراہ۔ اور عذابے کہ انسان ءَ را رسی، آئی بایدیں کہ دمان پہ دمان ارب بیماری، ای دردا بیماری، وقتی کہ پوست کہ برجت و خلاص بوت، پیلوشت، ختم بوت، گڑا دگہ دردے نہ مانے۔ پمیشا بدلناہم جلودا غیرہا۔ دومی ارا پوستے جوڑ کنگ، دگہ بدل دے۔ لیذوقوا ما فعلوا۔ اے کار پمیشا کنگ بی تاکہ آ مستقل و دائم و ہمیشہ عذاب ءِ تام آیانی نک ءِ سر بلچیت و ہچبر دور نہ۔ ان اللہ کان عزیزا حکیما، اللہ ءِ ذات ہستیں چہ اول تا آخر چہ ازل تا ابد، عزیزا حکیما، و ہر صفتی کہ اللہ رب العزت پہ وتی ذاتا نام گپت کرتا، اے بود و کمال اللہ وتی وجود حصہ انت و چہ روچے تا روچے کہ اللہ وتی مرضی و وتی وجود و وتی مشیت۔ اللہ را نہ ابتدائی ہست و نہ انجام عاقبت۔ ان اللہ کان عزیز۔ بشک اللہ ذات غالب، زوراک، نہیں کسی کہ اللہ زور سرا زوراک تر بی۔ اللہ زوراکی نشان اش کہ آئی جوڑ کرتگیں نظام تہا کسی دست مانجنی کرت۔ آئی ماہا کس اوشتارینت نہ کن چہ گردش۔ آئی روچا کس اوشتارینت نہ کن۔ آئی ماہ و روچانی دیما کس گپت نہ کن۔ آئی ہورے دیما کس گپت نہ کن۔ آئی گواتے دیما کس گپت نہ کن۔ ان اللہ کان عزیزا۔ وقتی انسان عمل تا انسان را اختیار بوتا و دیمترا حساب و کتابی بی۔ پمشا ادا نیکین کن شر یا بدین کن شر۔ نیکین کن تاجی سرے نہ دیاں، بدین کن گوشے ہم نہ برو۔ ملائکہ کرام۔ نیکیں وتی نیکین تہا، بدیں وتی بدین۔ لیکن پیداگاں ہما روچ، اودا گڑا اے نوبت۔ ان اللہ کان عزیزا حکیما۔ اللہ ہر کاری پہ حکمت و دانائی و پہ صلاح و فلاح۔ پمشا انسان بزانت کہ چہ اللہ دست و حد و حدودا ہر درائگ راہ و جاہے نیست۔ مقصد ایش کہ آ قومانا کہ باید ات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا آیاں ایمان بیارتیں، اولی ایمان آروک ببوتیں، نہ بوت۔ و نہ بوتن چے؟ ہمایاں کہ ایمان آو، ہمانی ہمراہ نہ بوتن۔ عبداللہ بن سلام کہ آیانی امام ابن امام ات، ہمائی ہبرش ہم نہ زرت۔ کفرش کو، گڑا کفر انجام و حال و عاقبت اے دگہ آیت تہا ما شما دیست۔ گوں ہمے دانکاں مرچی دیوانا آسر کنیں و چہ اللہ را گنجیں بارگاہ ہمے لوٹیں کہ اے دمان و دانک مئے شما قیامت روچے کارآمدین و قیمتی ئیں عمل و مئے کارا بیایت۔ دنیا یا مئے امت، مئے راج، ملک و قوم کارا بیایت تو آخرت مئے شما کلانی۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.